هيڏانهن ڪيڏانهن پيو اچي؟ اچ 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 ٻچا اچ اڄ اچ ها. انهن ڏينهن تي اتي ڀاڪرن ۾ ماريو مون کي. رن جي اڳيان وڏا ٺڳ ڪيو ها. لٺ ڏسي رن جي اڳيان ايڪشن پئي ڪئي. گهڻا ڏينهن تون مون کان لڪو آهين. اڄ ته اهڙا پادر هڻندوسين، ڳوٺ ڇڏي نه ڀڳي نه، ته منهنجو آمون نالو ئي لاهي ڇڏيندس. واهه واهه جو مزو آ هنن ٽچ موبائلن ۾. تڏهن ته سڄو ڏينهن ماڻهو خوار لڳو آهي. السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪهڙو ڇا چڱا ڀلا. خير آ. شڪايت آهي. ڪهڙي شڪايت آ؟ مون مان. تو مان نه جيڪا اها مست ۽ توهان توهان ويهاري آهي نه. ها مون نه ويهاري آ بابا مون اسڪول جي لاء ويهاري آ ته ٻارڙا ڳوٺ جا ٻارڙا پڙهن. اها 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 مست رهي. ها ان جو ٻنهين پوڙهن جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. اهي آچو ۽ ايمو آهي. ايمو ايمو. ها. هائو. بابا اها شڪايت مون کي ماسترياڻيء به ڏني هئي ته چيائين سائين هنن کي سمجهايو. جي. تون هيئن ڪر هنن ٻنهي کي گيلي کڻي اچ. ٺيڪ آهي سائين. ٺيڪ آهي نه؟ جيڪو توهان جو حڪم. اڄ اهو فيصلو به ڪري ٿا ڇڏيون. ها ماسترياڻي آندي اٿم ڄڻ هنن جيڪو مائي آندي اٿم هنن جي لاء. هاڻي ڪيڏانهن لر لر ڪندو وڃي. اڄ مون کي هٿ پيو ائين. اهڙا پادر هڻندوسانء جو هي ڳوٺ ئي ڇڏي ڀڄي ويندين. اي آمون سڌر سڌر سڌر. تون مون کي شايد سڃاڻين ئي نٿو. اي سڃاڻان ٿو توکي سڃاڻان ٿو. آئون چوان ٿو سڌري وڃ. آئون وڏو ڪراٽي ماسٽر هوس. بل وڏو ڪراٽي ماسٽر هوس. تندور مان ماني چورائي ڀڄندو هو ڪراٽي ماسٽر. آئون چوان ٿو سڌري وڃ ڪجهه سڌري وڃ. مون کي جواني وارو جوش نه ڏيار. اي ٻيلي آئون چوان ٿو ته مون کي شامت ۾ نه وجهه هروڀرو. تون ڪندين ڇا آخر؟ ها؟ تو ۾ آئون اهو رت ئي نٿو ڏسان. آئون به چوان ته مون 15 ڏينهن کان وٺي ڪنهن کي پادر ڪونه هنيا آهن. آئون چوان ٿو امون سڌري وڃ، سڌري وڃ، هن ماسترياڻي تي هٿ کڻي وڃ، نه ته آئون چوان ٿو تنهنجي لاء سٺو نه آهي. ماسترياڻي تي هٿ کڻان؟ ها. هل اڙي مڙس، ماسترياڻي تان آئون هٿ کڻان. ها آئون هٿ کڻان. تون، تون. ڪوچي پادرن ۾ هٿ وڌانئي جو نه، ڪوچي پادرن ۾ هٿ وڌانئي. پادرن ۾؟ ها؟ تون مون کي سڃاڻين نٿو؟ ڏيکاريان پنهنجو جوانيء جو جوش. هي پڇ لانگ هيء وري ڪهڙي؟ مڙس آهين نه، سامهون وڙ. مڙس ني بک. تون چوان ٿو آمهون مون مان هٿ ڪڍ. نه ته اهڙو حشر ڪندوسانء جو پوري دنيا ڏسي ويندي. واعدو ڪر هي ڳوٺ ڇڏي ويندين. واعدو ڪر نه ته هٿ ڪونه ڪڍندوسانء. ڪونه ڪڍندوسانء هٿ. ڪلهه به منهنجي هئي، اڄ به منهنجي آهي، جڏهن هٿ پوندي تڏهن به منهنجي آهي. ماسترياڻي جي ڪري آئون سڄي ڳوٺ سان وڙهندس، ڳوٺ سان. اي ماسترياڻي اڄ به منهنجي آ، سڀاڻي به منهنجي آ ۽ ڪلهه به منهنجي هئي. چوان ٿو ته پري هٽ، پري هٽ. هي ڇا ٿو ڪرين؟ هي ڇا؟ اي آستا. هاڻ ٻڌاء آمون، ها ماسترياڻي مان هٿ ڪڍني ڪونه ڪڍني؟ ها پوڙها کوسڻ، تو مان اچي لڳو آهيان، سڄي ڳوٺ ۾ ڪير به ڪونهي، هي تون جيڪو آهين نه، تون منهنجي ديوار آهين ديوار. ان کي آئون ڪيرائيندس. اڙي امو امو پوڙهو توکي ڏسيو ويٺو آهي. اٿي اٿو اٿو اٿو. پوڙهو مون کي دس آڱوٺو دسيو ويٺو آهي. ڀوتي ٿئي مڙئي آئون ڪري پيس پوء اچي مٿان چڙهي ويٺو دسيو ويٺو. بس بس سڄي خبر آهي ته ڪي گهوتي ڪونهي تنهنجي مٿان چڙهيو ويٺو آهي. زوري دسي ڪرايو ميس، دس ڏيڻ جهڙو هو ڇا؟ زوري آڱوٺو ماريو، ڦيرائي ڦيرائي مڙئي دوکو ڪري ڪيرايو نه، زوري دسي ڪر، جب اهڙو هڻان نه ڪر. هلو هاڻ بهڪي نه ڪرو، هلو توهان کي وڏيري گهرايو آهي. وڏيري ڪجهه لاء گهرايو آهي؟ ماسترياڻي شڪايت ڏني آهي. وڏيرو چڱو مڙس آهي نه؟ چڱو مڙس آهي، اٿو هلو ٻئي ڏاڍا مڙس آهن، اڇيون ڏاڙهيون، اڇو خراب، اٿي اٿي نه ٿو سگهي، وڙهڻ ۾ وري قابو، هلو ٻئي هلو هلو هلو. السلام عليڪم ڀوتار. وعليڪم السلام. گهرايو توهان؟ اچو. اڙي توهان جي شڪايت ملي آ. الا ڪهڙي. هن ڳوٺ ۾ ماسترياڻي آندي آ ته توهان جا ٻار پڙهائي، ٻار سڌرن ۽ توهان ان ماسترياڻي سان ڇيڙ ڇاڙ ٿا ڪيو. ها وڏيرا اهو آئون ڪونه پيو ان کي ڇيڙيان. ٻيو ڪير پيو. هي اهو آمون آ نه صبح شام وڃي ان جو گس ٿو سنڀالي. اڙي وڏيري ته ويهو هيٺ. هيٺ ويهو، هيٺ ويهو. وڏيرو ويٺو ته وڏيري سان ويٺا ڳالهائين ڪهڙا. ويهو هيٺ. ها آمون تون ٻڌاء. بابا سائين. ها. اڙي ويهه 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 ويهه. اڙي آمون، هي عاشق جيڪو چئي ٿو اهو سچ آ؟ تون ٿو ڪرين ڇيڙ ڇاڙ؟ سائين توهان جيئن ڳالهه ڪئي ته ٻچا ٿي پڙهائي توهان جا ۽ اصل ۾ منهنجي مائي وئي مري. هائو منهنجا ٻار اسڪول ۾ ڪونهي. منهنجو گهر سائين اسڪول کي ويجهو آهي. هي ڪمينو اڃا پري ويٺو آهي. منهنجو اسڪول ته بلڪل سامهون آهي. پوء آئون اتان مٽيندو آهيان نه. پوء سوچيندو آهيان ته ماسترياڻي سان دعا سلام ڪيو وڃان. ڏٺئي وڏيرا ڏٺئي هاڻ پول پڌرا ٿيا. دعا سلام معنيٰ ته. سائين عليڪ مالڪ جيڪا ڪندا آهيون اسان سنڌي ماڻهو. اڇا جيئن ڀاء ڀيڻ سان ڪندو آهي. نالو ڇا اٿئي سائين؟ سائين منهنجو نالو ڪوڙو خان. ڪوڙو خان، ڪوڙو معنيٰ ڪاريلو جهڙو نالو اٿئي ڳالهه به اوهڙي ڪئي سائين. اڙي ڇا چئي؟ ڏٺئي وڏيرا توسان به منهن ماري ٿو ڪري. بابا بد اخلاق ماڻهو آ. بد اخلاق ماڻهو. ماسترڻي صحيح ٿي چئي نه. سائين هي ڇا ٿئي تنهنجو؟ هي منهنجو پٽ خاص ماڻهو آهي وڏيري خاص ماڻهو آ خاص. پر توهان کان عزت سان ڳالهايو. وڏيري سان به ڳالهائي. تربيت ئي ڪونهي. اڙي ماٺ اڙي ماٺ. ڏٺئي وڏيرا ڏٺئي توسان به وات کولي وڏيرو تون هيڻيان مان هيڻيان. ٺيڪ آهي ٺيڪ آهي. هاڻي سائين ٻئي ججي لٿل آهيو ها نه ٻئي ججي لٿل آهيو سائين برابر مڃيو هائو بيٺل. چل هاڻي ناچ تي ماڻهو سولو ڳالهائي. وڏيرا هن کي ٻاهر ڪڍي ڏي نه کينو وغيره. اڙي هاڻي وڌيڪ ڳالهائيندي لتون هڻي ڪڍندس. نه نه. ماٺ ڪر. نه ته چوندو ماٺ ڪر. وڏيرو مان هيڻيان تون. تون تون. پهرين فيصلو پاڻ ۾ ڪر. وڏيرا آمون آمون وات کولي توهان سان به ڪري پيو توهان جي ان چڱي ماڻهو سان به ڪري پيو. ماٺ پاڻ ۾ ويڙهايون ماٺ ڪر. اڙي صحيح صحيح ٿو چئي. وڙهائي پيو وڙهائي. ائين ڳالهائبو آ جيئن تون ٿو ڳالهائين. اڄ تائين منهنجا منهنجي بابي مون سان ائين نه ڳالهايو جيئن تو ڳالهايو. سائين پاڻ جيئرا ئي گڏ ته آڱوٺي مان ڳالهايو. سوائي سائين ته اها به ڳالهه آهي. سوائي اها ڳالهه به صحيح آ وري اهو ڇا. معاف ڪجو سائين سچ وات مان نڪري ويو. بابا هاڻي ڳالهه ٻڌو انهي ماسترڻي جي کان پري رهو. پري رهو. وڏيرا آئون ته پري آهيان پر جيڪو آمون آ نه صبح شام روٽي ماسترياڻي جي در تي بيٺو آ جو هينئر وارو ڇورو جيڪو آ نه اهو به ماسترياڻي جي در تي بيٺو آ. اهو پڙهائيندو هوندو نه. ها؟ ڪٿان؟ اهو پاڻ ڊيلي وڃي ماسترياڻي کي تنگ ٿو ڪري، هروڀرو وڃي ان جو دروازو ٿو ٽڪائي. اهو ماسترياڻي کي ان جي نالي سان ڪونه ٿيو. ٻنهي تو. ها سائين ها، ها سائين ها ها ها، هي سچ ٿو چئي. ها ها اسان جو گهر ويجهو. ها الا هي ڪو ڪم ڪار ٿي پئي آڌي سادي ماڻهو جهڙي شيء آ، اسان پڇو ڪو ڏوهه ڪڍي. اهو صحيح ٿو چئي. بيمار خراب آ. ڇو ٿو پڇي؟ ماسترياڻي سان هن جو ڪهڙو ڪم؟ اڇي ڏاڙهي اڇون مڇون. هي به صحيح ٿو چئي. اچي خوار ٿيو آ ماسترياڻي جي پويان. هان هان پوء تنهنجا پڌرا. پر پوء هن جو ڇا وڃي سائين ڪو ٿو ڪاوڙ ڪر هن جو ڇا وڃي. اهو صحيح ٿو چئي. وڏيرا ماسترياڻي منهنجي وڏي بي عزت ڪري. ڇا ڇا ڇا؟ منهنجي وڏي بي عزت ڪري. اڙي ڪڏهن مون بي عزت ڪونه ڪئي سين تون هي ڪيئن ڪندي هوندي. سائين هتي ڏس نه هتي ڏس ڪوڙ پڌر. ڪوڙ سائين ڪوڙ. هتي سائون سڪ ڪوڙ پڌر. هي چئي ٿو ماسترياڻي منهنجي عزت ٿي ڪري. عزت آهي ئي ڪونه قرآن ۾ عزت آهي ئي ڪونه. اڙي اڙي ٿو ڳالهائين. ڏٺي وڏيرا ڏٺي هروڀرو گهرن. مون کي هارٽ اٽيڪ ٿيل آ. ها وڏيري هل آئون دوائن تي پيو هلان. ادا تون سائين هن کي مات ڪرائي کيڏو ٿو ڪرائي. هڪڙي ڳالهه آ ۽ ٻڌو ماڻهن جي ڳالهه ٻڌو. جي وڏيرا ٻڌايو. پهرين غلطي اٿو معاف ٿو ڪيان. ٺيڪ آ. ٻڌو نه ته گنجو ڪري سڄي ڳوٺ ۾ توهان جو سرگس ڪرائيندس. سائين گهوٽ ٿينداسين ته پوء نه. گهوٽ نڙي ڪارو منهن ڪري سرگس ڪرائيندوسانو. اڃا ويٺا آهيو ڇا؟ اٿو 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 هلو اٿو هلو وڃو. وڏيري سان ويٺا ڳالهايو. اٿو هلو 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 دماغ خراب ٿي اڙي در تي وڃي ڇڏي ڏين وري نه هلو هلو هلو. امو، امو، مون کي خبر آ آئون تنهنجو مقابلو نٿو ڪري سگهان، ڇو ڪي جواني ۾ تون به وڏو بشني هئين. هاڻ مسئلو اهو آ ته يار پاڻ ٻئي يار ٿي وڃون. هاڻي تو هار مڃي نه؟ ها، هاڻي رن ڪري منهنجي حوالي. رن جو نالو نه کڻ، رن جو آمو نالو نه کڻ. تو چئين ٿو نه ته معنيٰ هاڻي تو هار مڃي ته هاڻي ماسترياڻي منهنجي حوالي ٿئي. هار ناهي مڃي، پر تون به وڏو بشني آهين. مون کي خبر آهي تون به وڏو ضدي آهين. مسئلو آهي توسان منهنجي جنگ ٺهي نه ٿي. اهو ئي ته آئون چوان ٿو. ها. بس ماسترياڻي جو هٿ ڪران. ماسترياڻي جو نالو نه کڻ. چوان ٿو ماسترياڻي جو نالو نه کڻ. ماسترياڻي جي ڪري نه ٿو چوان. باقي ڪهڙو پلاٽ ۽ جهيڙو آهي بس. ان هڪڙي رن جي ڪري ته وڙهي پئي. رن جي ڪري وڙهيا پيا آهيون. پر مسئلو اهو آهي رن جو نالو نه کڻ. باقي پاڻ هونئن ئي يار آهيون، ڳوٺ جا آهيون، دوست ٿي رهون، يار ٿي رهون. منهنجي توسان ڪا دشمني ڪونهي، تون رڳو ماسترياڻي جا هٿ کڻي ڇڏ، منهنجو ڪالهه به ڀاء اڄ به ڀاء ئي. يار وري اها ئي ڳالهه. هاڻ ٻڌ، ماسترياڻي جو چئين ٿو نه، هاڻ ماسترياڻي جو بلو ڪريون ٿا پاڻ. پاڻ ڪڍون ٿا پکا، پرچيون ٺاهيون ٿا، جنهن جو به نالو نڪتو ماسترياڻي آئي ان کي. اهو ماڳهين ڀلو. ها اهو ماڳهين ڀلو. پوء؟ پوء ارچڪ مرچڪ ڪريون ٻڌائون يا؟ ارچڪ مرچڪ ٿوري. پوء؟ پرچي پرچي پکا ڪڍنداسين، لکنداسين نالا. آمون ۽ آچو. ها مون کي قبول آهي. هو به الاهي حق وڪيل آهي. آچو شامتي. ان جو نالو آڱوٺو نڪرندو. هل هل پرچيون ٺاهيان ٿو. هل هل هل. ويهه ويهه هتي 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 ويهه هتي ويهه. هتي ڇانء ۾ ويهون. هلو. ٻيو ٻڌاء. لک لک تڪڙو تڪڙو لک. لکو ها لک. پين آهي کيسي ۾. اچو ها هڪڙي ڳالهه توکي چان. ٻڌاء آمو ٻڌاء. ڏسن مون کي سڳي بعد به اعتبار ڪونهي ان معاملي ۾. اڇا. ڏسن هيترو سارو ڳوٺ ٿيو آهي پر مون کي منهنجي راجا وارن به ڪونه ڏني. ها. رڳو ان شڪ جي ڪري. اڇا. مون سان مئي ڪير ٺاهي ڪونه. ها. آئون هڪڙو ڀونگو، اسان ٻئي پٽ پاڻ ۾ آهيون. ڇورو به وڃي هيڏا سنگتين سان الائي ڪٿي به ٿڪون چٽي ٺهيو. مون جيڪو سو اهو مس مس اها ماسترياڻي ڏٺي. آئون چوان ٿو هاڻي اهو فيصلو مون کي تنهنجو قبول آهي، مون کي تنهنجو قبول آهي، تون به جهڙا تنهنجا اڇا آهن اوهڙا مون کي آهن. مون اڄ تو تي يقين ڪئي آهي دل سان. ها. پر ٻيلي بيماني متان ڪرين. اي امو آئون ڇا ڪريان، تنهنجو ته پوء به هڪڙو پٽ ٿيو، ها آئون ته نڀاڳو سڄي ڳوٺ کي ڪونه وڻيس، مون کي ته ڪنهن سڱ ئي نه ڏنو. پوء ماسترياڻي کي توکان پهرين مون ڏٺو. ها پرچي پوء پرچي. ها هي پرچي پئي آهي. هاڻ ٻڌ، توکي ته مون تي يقين ڪونهي، سڳي ڀاء تي به يقين ڪونهي، پوء تون هي پرچي تون پاڻ ٺاهي. لکڻ مون کي ماڳهين ڪونه اچي، آئون پڙهيو ويندو آهيان. پڙهيو ويندو آهين؟ پهرين مٿان منهنجو نالو لک. پوء تون چئين ٿو ته اعتبار ڪونهي. مٿان منهنجو نالو لک. حاضر، نالو تنهنجو ٿو لکان. ها صحيح آ. آمون پرچي به سڄي تو جهڙي آ. ويهه. نه تڪڙو تڪڙو لک تڪڙو. تڪڙو ته لکون ٿا پر هاڻ هن جا ٻه حصا ڪريون نه. ها. ها هي ڏس آمون. آمون ايماندار. آمون. آچو شامتي. ايماندار. ها ائين ائين لک. ها ها آمون ايماندار بس ٺيڪ آ. ٺيڪ آ. هاڻ وري تنهنجو نالو لک آچو شامتي. آچو. هاڻ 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 ڏس ها بس ڏس صحيح آ صحيح آ ها صحيح آ هاڻ آئون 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 اڃا آئون ڪندس ائين توکي تو تي مون کي اعتبار ڪونهي هاڻ آئون ڪندس ها ڪر ماسترياڻي هو به منهنجي آ ها تنهنجي الائي ڪيئن ٿي ٿئي تنهنجي آ پهريون مون ڏٺي نالو منهنجو نڪتو پوء رن مان هٿ ڪڍندي ها ها ڇو نه پاڻ پاڙي جا ماڻهو هرو ڀرو رن جي ڪري وڙهيا پيا هل هل کڻ. آچو آم سان آم سان آچو ڪيئن اي ٺڳي آئي آئون مڃان ئي ڪونه ان کي آئون مڃان ئي ڪونه آئون ان کي مڃان ئي ڪونه. اي امو تون ٻڌ پرچي ڇو پيو هڻين؟ اهو ٻارن وارو تون ڏس وري به مون کي تون وري به جواني جو جوش ڏيکارين پيو. اهي ٻارن واري راند آهي آئون ڪڏهن ڇو نه ٻارن واري راند هه تو ڇو پرچيون ڪڍايون پهرين؟ مون کي قبول ڪونهي. تون ڳالهه ٻڌ تون نه وڏيري کي مڃين نه ڳوٺ کي مڃين تون مون کي به نٿو مڃين. وڏيرو ڪو چڱو مڙس آهي وڏيرو. تو مان ڇو اچي جهليو آهيان امو تون هتان ٻڌ آئون چوان.